دہلی ءِ جنگ۔ سال 482 ءَ رند ءُ لاشاریانی گڈسری چکچین کنوکیں جنگ ءَ چہ پد نوابیں گوہرام ماں باگیں گجرات ءَ سرڈور ءُ میر چاکر رند ءَ چہ باگ ءَ 6 میل زربار ءَ ماں خانقاہ ءَ پیر اولیا ءِ نزیک ءَ فتح پور ءِ نام ءَ نوکیں شہرے آباد کت ءُ جاہ بنت۔ بلے چہ لہتے سالانی گوزگ ءَ رند، اندازہ 16می صدی عیسوی ءِ بنگیجی دہیں سالانی نیام ءَ میر چاکر گوں وتی چک میر شہداد ءِ ہمراہی ءَ چہ سیبی ءَ لڈیت ءُ دیم پہ ملتان ءَ روت۔ گوشنت کہ ہندوستان ءِ مغلیں بادشاہ ہمایوں آئی ءَ را ماں پنجاب ءَ چہ ساہیوال ءِ ضلع ءَ ستگڑہ ءِ علاقہ ءَ پہ جاگیر دات۔ وہدے 17 مئی 1540 ءَ شیر شاہ سوری اوگان کہ ماں قنوج ءِ جنگ ءَ ہمایون ءَ را پروش دنت، گڑا ستگڑہ ءِ علاقہ ہم چہ چاکر ءَ پچ گیپت۔ ہمے واسطہ کہ آ ہمایون ءِ حمایتی بیت۔ چہ ایشی ءَ پد گڑا چاکر چہ شیر شاہ سوری ءِ بادشاہی ءَ سگت ءُ نشت نہ کنت۔ آ چہ اودا در کیت ءُ ماں مری ءِ کوہستگ بلوچستان ءَ کیت باہوٹ۔ مسٹر لانگ ورتھ ڈیمز چہ عباس خان ءِ تاریخ شیر شاہی ءِ سرشونی ءَ گوشیت کہ میر چاکر رند شیر شاہ سوری ءِ بادشاہ بوگ ءِ وہد ءَ ضلع منٹگمری ساہیوال ءَ ماں ستگڑہ ءَ جاہمنند بوتگ۔ آ دور ءَ دراہیں ملتان بلوچانی دست ءَ بوتگ کہ رند ءَ آہاناں شیر شاہ سوری چہ اودا گلینیت۔ چہ اے گپ ءَ پدر انت کہ ہمایوں پدا پہ وتی بادشاہی ءِ واستا دہلی ءِ سرا ارش کنت، گڑا بلوچ آئی ءِ ہمراہ بنت۔ دگہ جاگہے نبشتہ انت کہ ہمایوں اظہر الدین بابر ءِ زہگ سال 945 ہجری شمسی ءَ چہ وتی برات ءِ ترس ءَ ایران ءَ روت ءُ باہوٹ بیت۔ گڑا بادشاہ طہماسپ وتی چک مراد میرزا ءَ لشکر دنت ءُ گوں ہمایون ءَ گونی کنت ءُ دیم پہ ہندوستان ءَ رونت۔ وہدے ہمایوں گوں مراد میرزا ولد طہماسپ ءَ 12,000 لشکر ءِ کمک ءَ دہلی ءَ روگ ءَ بیت، تہ میر چاکر ءَ ہم گوں وتی بچ میر شہداد ءَ یک مزنیں لشکرے زرت ءُ آئی ءِ ہمراہی ءَ پہ ہندوستان ءَ شت ءُ وتی قول ءُ قراری پیلو کت۔ یک گوشتنے ردا ہمایوں گوں چاکر ءَ مری بگٹی ءِ کوہستان ءَ دپ کپیت ءُ گوں آئی ءَ ہر وڑیں کمک ءِ عہد ءُ اقرار کنت۔ پہ دہلی ءِ تحت ءِ واستا سال 555 ءَ ہمایون ءُ سکندر سوری ءِ درمیان ءَ 22 جون ءَ ماں سرہند ءِ میدان ءَ اے تاریخی جنگ ءَ میر شہداد ولد چاکر گوں 18یں چک ءَ ہم گون بوتگ۔ اے جنگ ءَ ہمایوں سوبین بیت ءُ دہلی ءَ پدا کیت ءُ دہلی ءَ گیپت۔ نوں ما شری ءِ سرا سرپد بوتیں کہ دہلی ءِ جنگ بلوچ ءُ سوری ءِ درمیان ءَ نہ بوتگ، بلکہ ہمایون ءُ سکندر سوری ءِ درمیان ءَ بوتگ۔ بلوچانی لشکر پہ ہمایوں ءِ کمک ءَ شتگ انت۔ اے گپ ءِ ہیال ہم دارگی انت کہ ماں اے جنگ ءَ چاکر ءُ گوہرام نہ بوتگ انت، پرچا کہ اے جنگ چہ دوئینانی باری ءَ باز رند ءَ بوتگ ءُ اے دور آہانی چکانی دور ءُ باریگ بوتگ انت۔ دومی اے کہ ہمایون ءِ مدد ءُ کمک ءَ تہنا چاکر ءُ شہداد گوں وتی مردماں نشتگ انت، بلکہ بلوچانی دگہ بازیں ٹک ءُ کٹمانی مستر ءُ سردار گون بوتگ انت۔ ہاس گوہرام ءُ آئی ءِ چک ہوت بکر کہ دہلی ءِ تحتی گپتگ۔ بچار شعر ءِ ہمے بند ءَ کہ شاعر ءَ چے گوشتگ۔ بکر ءَ دہلی ءِ کلات گپتگ۔ پدا یک برے من گوشاں کہ من دہلی ءِ جنگ ءَ چاکر ءُ گوہرام گون نہ بوتگ، بلکیں آنی پشپد ءِ مردم بزاں چک ءُ نماسگ گوں ایدگہ بلوچانی ہمراہی ءَ پہ ہمایوں ولد اظہر الدین بابر ءِ مدد ءُ کمک ءَ شتگ انت۔ اگاں ہمے نبشتانک ءِ شون داتگیں تاریخ چارگ ءُ تپاسگ بہ بنت، گڑا اے گپ وت گوشیت ءُ ہمے پدر بیت کہ ہمایوں ءِ گڈسری جنگ ءَ چاکر ءُ گوہرام گون نہ بوت، بلکنا زندگ بوتگ انت۔ اگاں زندگ بوتگ انت، گڑا آ چہ جنگ ءِ حد ءَ گوستگ انت ءُ پیر ءُ عاجز بوتگ انت۔ چہ چاکر ءُ گوہرام ءِ گڈی جنگ ءُ ہمایوں ءُ شیرشاہ ءِ گڈی جنگ ءَ اندازہ 70 سال ءِ پرک بیت۔ پمیشکا اے گوشگ الم بیت کہ اے جنگ ءَ آہانی جند گون نہ بوتگ، بلکہ آہانی چک ءُ نماسگ ءُ ایدگہ بلوچ گون بوتگ انت۔ اے جنگ بلوچانی نہ بوتگ، بلکیں ہمایوں ءُ شیر شاہ سوری ءِ بوتگ۔ دہلی ءِ لچہ۔ امبری لانگواں گشوکیناں، کچی ءِ ورناہاں مڑوکیناں، عالم ءُ ملاہاں پڑوکیناں۔ زہم جنیں گازیاں گڑوکیناں، اپسوز پہ راجاں ہم تپاکیناں۔ زیادہیں زورانی گلام باتاں، بادشاہاں پہ ٹمبگا زیراں۔ آ وتی آواراں پدا نیلاں، چاکر ءِ شیہک گوں وتی بیلاں، گوں بلوچانی کرتگیں کولاں۔ شوری بستگ پہ دہلی ءِ سیلاں۔ جم بہ بیت راج ءُ بستگیں پوجاں، مان پرشان بئے چو دورسریں موجاں، دیم پہ ہندوستان ءِ ترک ءُ تاراجی۔ 40,000 رند ءُ 10,000 راپچی، 30,000 نوہانی مزن زہمیں، 50,000 لاشاری بلند شانیں، چاکری بیراہیں سرا گون۔ ہر سبا میری مجلساں ننداں، گوں وتی براتاں مصلحت بنداں۔ سر نہ پہریزت مرد کشیں گوہرام، ایوک ءُ تہنائی نہ کت آرام۔ اتکگ چو بشامی بنبریں ہوراں، انچو توپان ماں سرشم ءُ کوراں۔ بکر ءِ رامین گوں سر ءِ سواراں، اسپر ءُ زہم ءُ بارگیں بوراں۔ یک پہ یک دانا ءُ خرد منداں، وتی محرمیں لجانی ہدا بنداں۔ چانکہ گوں شاہ ءَ گلہ انت میران، کول انت مارا چہ مرشد ءُ پیران۔ دہلی ءِ نقشیں گواتگرا زیراں، من نہ تراں پہ کچڑ ءُ باگیں۔ اشتگ من نامانی حلب گنجیں، ماہ ءُ مہلنج من تپرہی گنجیں، یل کتن ناکام ءُ دلی رنجیں۔ کاگدے گوہرام ءَ روان داتگ، دہلی ءِ شاہی باخبر کرتگ۔ شاہ تیار بو گوں لشکر ءُ پوجاں، چاکر چو بشامی رد ءُ موجاں۔ چونا بد برتگ اے ہبر شاہ ءَ، چاکر تو بلوچی ءِ نند وتی جاہ ءَ۔ تو شر ءَ پہ سیبی ءِ ردیں کلاں، نیک ءَ پہ گنجیں دہلی ءِ تہتاں۔ نئے منی کوٹ ءُ بادشاہی ءَ، من تیاراں چو پیل ءِ گمراہ ءَ۔ 30,000 پوجوں گون انت ہمراہ ءَ، 30,000 پوج انت دیر ءُ گستاہ ءَ، 30,000 پوج نشتگ انت جنگی، 20,000 ٹوپ نیاستگ انت رنگی، 10,000 چات پریں چہ سہرا، چہ طلا ءُ اشرپی مہرا۔ چاکر ءَ گوشت گوں پٹلیں رنداں، گوش کنت رند ءُ بارگیں بوراں، شما اشکنت پیگام ءَ نوابیگاں، منگ ءُ سڈاں جور جوابیگاں۔ مندو گوں بیراہیں ہمسریں پوتاں، چوٹا گوں زرمشت ءَ بروکین ءَ، گوہرام گوں سیاہگوات ءَ رہوکین ءَ، بکر ءَ سالونک ءُ ملوکین ءَ، چاکر گوں مصری ءَ چروکین ءَ۔ میران ماہرے چندنیں زین ءَ، عمر گوں نریان ءَ تچوکین ءَ، شور کتگ رند ءُ بارگیں بوراں، انچو توپان ماں سرشم ءُ کوراں۔ دہلی نزارتگ زیادہیں زوراں، گرد ءُ گاڑی ات بارگیں بوراں، گرتگ بیراہیں دمامواں۔ ہپتگے روچا میم نبوت آزمان، بوراں ہر دیما داتگ ات جلوان۔ شکتگ زہم ءُ درکتگ بلاں، ژیپگ ات کشمیری لڑیں زلاں۔ تیر کماناں گوں زہر سریں شلاں، تیگ چہ برچانکاں شتاں میناں، من بہانانی پربہیں ونگاں۔ گپتاں ورناہاں للہیں جاناں، کشتگ شاہ ءَ بیرکی رنگی، 30,000 پوجی گار کتگ جنگی۔ شاہ چرے احوالاں سہی بیتا، زہرکنی پاد اتکگ سرے تہتا، گوں چاکرا آزمودگ کناں بہتا۔ چاکر پہ ناکامی پدا پرشتا، رنداں وتی جون ءُ لاشا زرتاں، دیم پہ ما سیبی ءَ پدا پرشتاں۔ چاکرا گوشت گوں پٹلیں رنداں، محرمیں لجانی ہدابنداں، شر بچارت کہ منی نزر کنٹیں، کئے ادا گون ءُ کئے ادا گون نئے۔ چو جواب داتگ لشکرے مرداں، بانڑی گون انت گوں 200 سواراں۔ بانڑی گون انت گوں شپیں دراں، گوش گونا ڈنڈاری گڑیں سہراں۔ ءُ پاد گونا پرہسنگیں گڑولیاں۔ گون انت ہوتیں بکرے رامین۔ چو جواب گردینتگ ملک میران، من رواں ہوتیں بکرا چاراں، من وتی مات ءِ لاشوا کاراں۔ میران چو نرشیر ءَ پدا پرشتگ، دیم پہ ما شاہ ءِ گوات کرا رپتگ۔ چو مڑاداریں چاکرا گوشتگ، انچو حیران ءُ غمزدی نشتگ۔ او منی رند ءُ بارگیں بوراں، ما رویں سبی ءِ ردیں کلاں۔ شاری کیت گوں دزگوارکاں، کیت منی چارا ءِ سرا نندیت۔ تاب دنت برز ءُ بارگیں میانا، گیپت منی بور ءِ سرمگیں واگاں۔ اولی جستی بانڑی ءَ، او منی راجے پٹلیں رنداں، من چے ڈولے ءَ ڈک دیاں دروگاں۔ چاکر برگشتگ وتی پد ءُ رندا، رپتگ میران چو گرو گرندا، دیم پہ ما شاہ ءِ کوٹ ءُ بادگیرا۔ اتکگ میران زہر کنیں بیرا۔ گل جنان ات چو کابلی ترکا، ایز کنان ات چو گورکشیں گرکا۔ زوت پہ ما شاہ ءِ گواتگرا رستگ، بانڑی ءَ کہ تیگ وتی کشتگ۔ شاہی گوں زبریں کنہاں بستگ۔ شاہ ءَ پہ ہوہ ءُ ہیبتاں گوشتگ، ہر قدر عقل کت شہنشاہ ءَ، تو جنینے ئے کرکن منی راہ ءَ۔ چو جواب داتگ بانڑی شیہک، گوں ہما شاہ ءَ زہرکنی گال اتک۔ اگاں من جنینے آں تئی جنے ہزم ءَ، جان ہما انت کہ میتگاں ننداں، پن و مزواک و مہپراں رنداں۔ گوں وتی مرداں دزگلائیشاں۔ من جنیناں بہ مجلسا نیلاں۔ مات وتی میران ءَ پدا کرتگ، تواری پہ شہنشاہ ءَ گزب کرتگ۔ شاہ ای جنینی تو کنہاں بستگ، شاہی گوں زبریں ہیبتاں بستگ، ہاری گوں درپیلا پڑائیں۔ آرا نرپیل گوں سینگا داشتگ، زہر کنیں شاہ ءَ تیگ وتی شانتگ۔ لوح محفوظ ءَ پہت ٹگل بیتگ۔ میران ءِ گیڑیں ہسپری داشتگ، تیگی چہ برچانک ءِ بنا پرشتگ۔ دستی پہ شاہ ءِ گردن ءَ شپتگ۔ شاہی ماں میدان ءَ شکست داتگ۔ شاہی چہ پیل ءِ مہپل ءَ گوتکگ۔ شاہ گوں میران ءَ پیش سلام بیتگ۔ بکر ءَ دہلی ءِ کلات گپتگ، چاکر ماں تحت ءِ سربرا نشتگ۔ رند کہ سرتکاں دہلی ءِ تحتا، بازیں رندانی جیڑہ و جاکا تحتا چہ برچانک ءَ شکست وارتگ۔ پرشتگ ات تحت و کپتگ ات ہاکاں۔ چو مڑاداریں چاکرا گوشتگ، مارا نزیبیت دہلی ءِ شاہی۔ شاہ ہما انت کہ بندرا شاہ انت۔ در قدیم ءَ چہ کپتگ و کایاں۔ ہپتگے روچا رند ہمود نشتاں۔ چاکر گوں شاہ ءَ ترانے مان بستگ، گوں وتا سوگند و قسم وارتگ۔ دہلی ءِ بکشاتگ ہما شاہ ءَ، پر پدا واتر اش کتگ دراہ ءَ۔ رند مزن پہریں رپتاں پگاہ ءَ، ڈاڈر و سیبی ءِ مراگاہ ءَ۔ کتاب میراث، شوہازکار فقیر شاد، چاپ و شنگ چاروی، ستمبر 2016۔ شنگکار فاضل ادبی کاروان مند۔ History maker Balochi.